السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک تے تساں ݙیہدے پیو فور پلر سرائیکستان ٹی وی۔ جناب، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک، خیر خیریت نال ہوسو تے اللہ تعالیٰ تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جناب، اڄ فور پلر دا میں تھوڑا جیہا تعارف کریندی ویساں، کیونکہ تساں ݙیہدے ہوسے کہ فور پلر کیا ہے۔ جناب، فور پلر جیڑھی ہے، اے صحافیاں دی ہک انٹرنیشنل تنظیم ہے اور جیندا مقصد جیڑھا ہے، او ہے صحافیاں دی حقوق دی بحالی ہے، انہاں دی معاشی مسائل کوں حل کرݨ اور اوندے نال نال انہاں دے جیڑھے ٻئے مسائل ہن، انہاں کوں ہائی لائٹ کرݨ ہے۔ تے اتھاں ڈسٹرکٹ راجن پور دے وچ میرے کوں اعزاز حاصل ہے کہ میں میڈیا کوآرڈینیٹر ہاں اتھاں فور پلر دی۔ اور ہیندے روح رواں جیڑھے ہن، او ساݙے فاروق مرزا صاحب ہن، چیئرمین ہن جناب فور پلر سرائیکستان دے۔ تے انہاں نے اس تنظیم کوں بݨائے اور سارے جتھاں وی پاکستان دے، پورے پاکستان دے وچوں اور خصوصاً چھوٹے چھوٹے ایریاز ہن، جیڑھے پسماندہ ایریاز آکھے ویندے ہن یا جنہیں کوں اگنور کیتا ویندے، انہاں لوگوں کوں انہیں شامل کیتے۔ اور انہاں دا مقصد صرف اے ہے کہ جیڑھا نا پاکستان دا جیڑھا کلچر ہے، پاکستان دے تاریخی مقامات ہن، پاکستان دے سوہݨے سوہݨے علاقے ہن، کوئی ہنرمند انسان ہے جنہاں کوں موقع نہیں پیا ملدا کہ اپݨی او پروڈکٹ کوں، اپݨی او ہنرمندی دے جیڑھے نا جوہر او ٻاہروں ݙکھالے۔ تے فور پلر جیڑھا ہے سرائیکستان ٹی وی دے ذریعے، جناب، او تساں پروموٹ تھیندو، نہ صرف پاکستان بلکہ پاکستان توں ٻاہر۔ اور فور پلر اتھاں ڈسٹرکٹ راجن پور دے وچ جناب پوری ہک تنظیم سازی کیتی ڳئی ہے اور اوندے وچ جناب چیئرمین فاروق مرزا صاحب دے بہترین ہک کاوشاں ہن کہ انہاں نے ڈسٹرکٹ راجن پور دے وچ میرے اتے بھروسہ کریندے ہوئے، یعنی کہ کائنات ملک تے بھروسہ کریندے ہوئے میڈیا کوآرڈینیٹر بݨائے۔ اور اتھاں ساݙا اتھاں فور پلر دا چیپٹر بݨاوݨ دا مقصد وی ہا کہ اتھاں دے جیڑھے سرائیکی عوام ہے، انہاں دی آواز اڳوں تے پہنچاوݨ، انہاں لوگاں کوں پروموٹ کرݨ کہ جیڑھے کئی وی ہنر ڄاݨدے ہن، او پین نقاشی کریندے ہن اتھاں جناب او کھسے والے جتیاں بݨائے ویندے ہن، تلے والے جتے، کھسے بݨائے ویندے ہن، تلے والے چنری بھیݨیں ساݙے واسطے بݨیندے ہن۔ ایویں جناب ووڈ ورکس دے حوالے نال خوبصورت اتھاں بݨایا ویندے، فرنیچر بݨایا ویندے۔ ایویں داجل دے کھیر پیڑے مشہور ہن۔ ایویں خواجہ غلام فرید دی دھرتی کوٹ مٹھݨ او مشہور ہے، مطلب انہاں دی مزار دے حوالے نال۔ دریا سندھ ساݙے نال واہندا پئے، اتھاں دے خوبصورت نظارے ہن۔ ایویں جناب دلورا دا ٹھیڑ ہے، قلعہ ہڑند ہے، اتھاں ڈھیر سارے جیڑھے نا، جیڑھے حضرات جنہاں نے مزاراں ہن جنہاں نے اسلام دی تبلیغ کیتی ہے اور اتھاں مدفن ہن۔ ایویں مطلب اے تاریخی، ایویں ڄام پور دا اگر تساں پراݨا ڄام پور یا اندرون شہر ݙٹھا ونڄے تاں اتھاں انگریزیں دے دور دے اڄ تک محل وی ہن، کہ گھر وی کھڑے ہن تھئے ہوئے، پراݨے محل بݨے کھڑے ہن تے ایندے چ لوگ بسیرا کریندے پئن۔ تاریخ اتھاں دی ٻہوں پراݨی تاریخ ہے۔ ایویں اگر ڄام پور کوں اساں ݙیکھوں تاں اتھاں دے جیڑھے سیاستدان ہن، عبداللہ، ڈاکٹر عبداللہ، او ساݙے ڄام پور دے ہن۔ ایویں ریشمی رومال تحریک دے بانی سندھی صاحب، پتہ کیا نام انہاں دا، مولانا عبید اللہ سندھی جناب، او ساݙے ڄام پور دے ہن۔ ریشمی تحریک دے، ریشمی رومال تحریک دے بانی۔ اسلامیہ یونیورسٹی، اسلامیہ ہائی سکول کالج جو پڑھدے رہ ڳئے ہن جناب۔ تے ایویں ڈھیر سارے اتھاں ناں ہن جنہاں نے اپݨی، جیڑھا نا سیاستدان بݨن، او تاریخ دان بݨن، جناب ڈاکٹر بݨن، ٻہوں وݙے وݙے انہاں نے نام کمائے۔ تے جناب میں فاروق مرزا صاحب جیڑھے ہن، انہاں دا تھوڑا سا تعارف کریندی ویساں۔ او نامور، پاکستان دے نامور ادیب، شاعر ہن اور شخصیت ہن، جنہاں دے دل وچ صرف پاکستان نال محبت، پاکستان دی عوام دے نال محبت ہے۔ اور اتھاں نیویارک امریکہ وچ ٻہہ تے او پاکستان دے خلاف تھیوݨ والیاں سازشاں جیڑھیاں ہوندن، انہاں کوں بے نقاب کریندن۔ اور نہ صرف بے نقاب کریندن بلکہ احتجاج وی کریندن۔ اور او سارے دوستیں کوں جیڑھا نا متحد کریندن، ہکی جاہ تے جیڑھا انہاں کوں کھڑیندن کہ جناب، اے ݙیکھو تہاݙے پاکستان دے خلاف اے سازشاں تھیندیاں پئن، ایندے خلاف احتجاج کرو، اپݨی آواز ریکارڈ کراؤ۔ ایویں او پاکستان دے ہر کونے دی واسطے جیڑھا نا بھلائی دا سوچیندے پئے ہوندن کہ جناب، اور انہاں دی خواہش ہے کہ ساݙے سرائیکستان دا جیڑھا خطہ ہے، سرائیکی علاقے دا خطہ ہے، انہاں کوں ضرور پروموٹ تھیوݨا چاہیدا ہے۔ اور انہاں دی آواز جیڑھی ہے، سرائیکی لوگیں دی آواز ہے، او نہ صرف پاکستان بلکہ پاکستان توں ٻاہر وی دنیا دے وچ ہونی چاہیدی ہے۔ اور انہیں شخصیت کوں وی بہترین اے پلیٹ فارم مہیا کیتا ڳیا ہے، فور پلر سرائیکستان ٹی وی، کہ آؤ تساں ہیں پلیٹ فارم دے ذریعے آ تے اپݨے آپ کوں منواؤ۔ جناب، کمپٹیشن، مقابلے دا دور ہے، اور واقعی ایندے وچ رہنا، جیڑھا انسان جیڑھا نا صحت مند مقابلے دی فضا بݨا تے اڳوں تے آندے تو او تاں اڳوں نکل ویندے۔ اگر او جیڑھا ٻیٹھا رہ ویندے، کم ہمت، حوصلہ ہار ویندے، تے او مقابلے دی زندگی دے وی مقابلے دی دوڑ وچ آؤٹ تھی ویندے تے معاشرتی، معاشرے دے مقابلے دی دوڑ وچ وی آؤٹ تھی ویندے جناب۔ تے اساں آؤٹ نہیں تھیوݨا، اساں ان رہوݨے، اساں موجود رہوݨے تے جناب اپݨے آپ کوں منواوݨے۔ تے فاروق مرزا صاحب دی کوں میں کاوشیں کوں سلوٹ پیش کریندے ہاں جے کلھے ڄݨے ٻہہ تے نیو یارک دے وچ ٻہہ تے انہاں نے four pillar media dog watch ہک گروپ بݨائے، او وی انہاں کوں چلیندے پئن، ہوندے وی ایڈمن ہن۔ ایویں فور پلر سرائیکستان ٹی وی، اوں گروپ کوں وی چلیندے پئن، انہاں وی ایڈمن ہن اور سارے حالات تے او نظر رکھدے ہن۔ اور جیڑھا صحافی ݙکھی ہے ہوندے نال جناب انہاں دی دلی ہمدردیاں تے محبتاں ہوندن اور جیڑھے مسائل دا شکار ہن انہاں کوں حوصلہ ݙیندن، ہمت ݙیندن۔ اور اینجھے باصلاحیت لوگ جیڑھے ہن، اینجھے ہیرے ساݙے دھرتی دے وچ ٻہوں گھٹ ہن، لیکن اگر ہن تاں بڑے اپݨے سٹرانگ طریقے نال، مضبوط طریقے نال او اپݨے لوگیں نال محبت کریندن اور اپݨے ملک دا دفاع کریندے پئے ہوندن اور انہیں سازشیں کوں بے نقاب کریندے پئے ہوندن۔ جناب، انشاءاللہ اساݙی کوشش ہوسی کہ فاروق مرزا صاحب جناب پاکستان وچ آسن تے انشاءاللہ اساں فور پلر سرائیکستان دے پلیٹ فارم توں جناب انہاں نال گپ شپ وی کریسوں اور انہیں دے زبانی تہاکوں ضرور او کہانی سݨیسوں کہ انہاں کوں کیویں خیال آیا کہ او فور پلر انہاں نے بݨایا۔ Four pillar Saraikistan T V, district Rajan پور دے وچ اے چیپٹر بݨایا ڳیا اور ایندا مقصد بݨاوݨ دا وی اتھوں دے لوگیں کوں اڳوں تے آنݨ ہے، پلیٹ فارم مہیا کراݨ ہے۔ سرائیکی بڑی مٹھی زبان ہے، گو کہ او خود سرائیکی نہیں الا سڳدے، لیکن سرائیکی سمجھدن، سرائیکی لوگیں نال پیار کریندن، محبت کریندن۔ اور انہاں دی خواہش ہے کہ جݙاں او پاکستان آسن تاں سرائیکی علاقے، خصوصاً ساݙے ڈی جی خان دا علاقہ ہے یا راجن پور دا علاقہ ہے، ایندے تے وزٹ کریسن۔ اور اساں انتظار دے وچ ہیسے کہ او جݙاں جلدی آون اور ساݙے علاقے دے وچ آ تے لوگیں نال گپ شپ کرن، ݙیکھن اور اتھاں دے لوکیں دی سرپرستی کریندے ہوئے اتھاں دے جتنے وی جیڑھا مصنوعات بݨائے ویندن، انہاں کوں، انہاں دی پبلسٹی واسطے اور انہاں کوں اڳوں پروموٹ کرݨ واسطے جیڑھا نا او اتھاں کیا اقدامات کریندن۔ تے ایندے نال ہی جناب، میکوں ݙیسو اجازت۔ انشاءاللہ زندگی نے وفا کیتی تاں ولا حاضر تھیساں۔ فور پلر سرائیکستان ٹی وی توں کائنات ملک تے اللہ حافظ۔